راست، تۈنۈگۈن پروگراممىسىنى كۆردىڭىزمۇ بالىنى؟ تۈنۈگۈنكىسى ياشلارنىڭكى، ياشلار قۇرۇلتىيىنىڭ بىر نېمە، بىر نېمە دېگەنىمۇ؟ بۇنىڭكىمۇ بىزنى غاجاپ قويمىشقۇ، پارتىيەنى ئوتتۇرىدا ھارام، بىدئەت، دۆلەت بايراققا قاراپ قەسەم بەرسە دوزاخقا كىرىدۇ دېگەندەك گەپلەر بولۇپ كەتمىشقۇ. ئويتاڭ. باشقا دەيدۇ. كىمنىڭكى؟ ئەلى ئەكبەر داموللىنىڭكىمۇ؟ ھە. يا، لېكىن باشقا بىر مەكتەپتە ئوقۇمايدۇ، يا بىر كىتاب ئوقۇمايدۇ. بىر يېرىم مىڭ يىل ئالدىن چىققان گەپنى ئىككى تال يازدۇرۇپ ئوتتۇرىغا چىقىپ، ھەممە ئادەمگە بىلەرمەنلىك قىلىدىغان گەپ. ئاشۇنى كۆرۈپ بېقىڭ، ئەكبەر داموللىنىڭ مېنى تىللىغىنى نېمە دەپ تىللاپتۇ. ۋاقىت ئىسراپ قىلسا، ئۇ ساراڭنىڭ گېپىنى ئاڭلاش. پارتىيە قۇرۇش بىدئەت دېگەن بىر گەپمۇ، ئاشۇ ئويلاڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام پارتىيە قۇرۇپ كۆرسىتىپ قويسا بولامدۇ ئەمدى؟ گەپ قايسى دەۋردە ياشاۋاتىمىز؟ بىز قايسى دۆلەتتە ياشاۋاتىمىز؟ ئۇ دۆلەت ھاكىمىيىتى قانداق بارلىققا كېلىدۇ؟ بىز قانچىنچى ئەسىردە تۇرۇۋاتىمىز ھازىر؟ 2000-يىل، 20-يىل دەيدىغان گەپمۇ ئاشۇ دەڭە. نومۇس قىلىش، نومۇس دېگەن ئاشۇ بىر گەپكەندە ئەمدى. بۇ گەپتە قانچىلىك ئەھۋال يوق، قولدا ھېچقانداق تۇتۇمى يوق. ئانداق دېگىنىڭىز بىلەن تەسىرى كۈچلۈك. تۈركىيەدە قانچىلىك تەسىر بار، ھەممىسى ۋاي داموللام ۋاي دېسە ۋاي دەيدۇ ئۇنى. تەسىرى يوق، يالىڭ ئاياق مېڭىپ 50 ئادەم چىقىپ قاپتىكەن. بۇ ئادەمنىڭ ھېچقايسىسى يوق ئەسلىدە ھازىر. ئالدىنقى قېتىم ساقال سۈننەتلەپ گەپ قىلدۇرۇپتىكەن. خەق ماڭا تۇرۇپ، ساقال قانداقكەن دەپ. مېنىڭ خۇرۇجۇم ئۆلۈپ قالغان كۈنتى. تۈكتە كارامەت بولسا ئادەمنىڭ قوڭى چىقمايدۇ دەپتىكەنمەن. ئۇ گەپنى خەق يەتكۈزۈپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن ئارىمىز بۇزۇلۇپ كەتتى. ئۇ ئادەم بەك سەت قورساق گېپىگە ئۇ گەپنى ئېكرانغا چىقايسىز ئەسلىدىڭە. شۇنىڭ بىلەن توختىماي پارتىيەنى غاجايدۇ.